در پخش مستقیم شما رو با تازه‌ترین خبرهای تاجیکستان و جهان آشنا میکنیم. سلام دوستان عزیزان، امروز 12 مارس است و در 15 دقیقه آینده این موضوعها را در مد نظر گرفته ایم. بازداشت‌ها در محله دروازه شهر دوشنبه که در آن اساساً زادگان جماعتی از غلام نویه ونج به سر میبرند. بیش از $5000 از زائران تاجیک خواسته شد که پول حج را به واسطه اوریون بانک پردازند. و 1000 سومانی بود 10 برابر بیشتر شد. اکنون قبر ماشین را پیش از ورود به تاجیکستان کندن لازم می شود. مشکلی اساسی در آن است که آنها به اینابت نگرفتند درآمدناکی خود مردم را. اما شروع میکنیم از خبر آن که امامعلی رحمان پرزیدنت تاجیکستان با گروهی از وزیران و رهبران اداره ها به قرقیزستان رفت. این سفر او دولتی است و 13 مارس نیز ادامه میکند. طبق اطلاع دریافتی رادیو آزادی در نظر است امامعلی رحمان و صادر جبورов رئیس جمهوری قرقیزستان سازشنامه را درباره سرحد دو کشور امضا کنند. وزارت کارهای خارجه تاجیکستان روز 11 مارس تنها درباره امضای چند سند خبر داده جزئیات را آشکار نکرد. تاجیکستان و قرقیزستان 1000 کیلومتر مرز دارند و نامعینی در سرحد در سالهای 2021 و 2022 سبب درگیری‌های خونین شد و از هر دو جانب ده‌ها کشته و زخمی بر جای گذاشت. از آن وقت تا کنون مرز دو کشور بسته باقی میماند. چند لحظه پیش هواپیمای رهبر تاجیکستان در فرودگاه بیشکک به زمین نشست. در عکس‌هایی که خدمات مطبوعاتی پرزیدنت قرقیزستان نشر نمود دیده می شود که امامعلی رحمان را در فرودگاه منز پرزیدنت قرقیزستان صادر جبورов با تنتنه پیشواز گرفت. خبرگزاری آزیا پلوس از قبل منبعش می نویسد انتظار می رود فردا 13 مارس مرز تاجیکستان و قرقیزستان که قریب 4 سال به این سو بسته بود باز شود. افتتاح رسمی گذرگاه‌های مرزی از هر دو جانب با حضور مقامات بلندپایه و مرزبانان صورت خواهد گرفت. رو می‌آوریم به موضوعهای دیگر. مقامات امنیتی و انتظامی تاجیکستان در پی یک عملیات بیش از 20 ساکن محله دروازه شهر دوشنبه را بازداشت کردند. در حالی که این خبر را چند منبع رادیو آزادی تصدیق نمودند، مقامات رسمی در این باره خبر ندادند. سخنگوی وزارت کارهای داخلی تاجیکستان گفت چنین معلوماتی به او نرسیده است. به قول منبع‌ها بازداشت 20 نفری که همگی زادگان جماعتی از غلام نویه ونج بودند در چند روز اخیر صورت گرفته است. یک شاهد حادثه به رادیو آزادی نقل کرد کارمندان مقامات چندین نفر را روز 9 مارس و زمان بازداشت کردند که آنها در مراسم دفن یکی از ساکنان محلی شرکت داشتند. با گذشت 3 روز از بازداشت چند تن به گفته منبع‌های رادیو آزادی زیاده از 20 نفر از ساکنان محله دروازه پایتخت خانواده‌شان درباره آنها معلوماتی بیشتر ندارند. خانواده 2 تن از بازداشت شده‌ها در صحبت با رادیو آزادی گفتند نه پلیس محلی و نه مقامات‌های دیگری انتظامی و امنیتی به آنها نمیگویند که فرزندانشان به چه گمانبر میشوند. یکی از همصحبتان ما که نخواست نامش برده شود در صحبت با رادیو آزادی گفت که روز 9 مارس 3 نفر که ظاهراً کارمند مقامات هستند به منزلشان درآمده بدون معرفی خود پسرش را بازداشت کردند و تا حال از احوال او خبردار نیستند. خانواده بازداشت شده دیگری گفت که باور ندارد پسرش به کدام عمل غیرقانونی دست زده باشد، ولی اگر گناهی دارد چرا به خانواده‌اش نمیگویند. منبع‌های رادیو آزادی نام و نسب 16 نفر از بازداشت شده‌ها را ذکر کردند، ولی مقامات در این باره چیزی نمیگویند. در گذشته خبر بازداشت ساکنان جماعتی از غلام نویه ونج بارها رسانه‌ای شده است، ولی در اکثر حالت مقامات چنین بازداشت‌ها را شرح ندادند. همکارم علیشیر ظریفی گزارش میداد. بینندگان عزیز، همکاران ما جزئیات این بازداشت‌ها را پیگیری دارند. خبر بیشتر را میتوانید در وبسایت ما پیدا کنید. روسیه با احتیاط به نتیجه های گفت و شنود هیات‌های آمریکا و اوکراین در جده عربستان سعودی بها داده تاکید کرده است که منتظر تفصیلات جانب آمریکا می باشد. سخنگوی کرمل دمیتری پیسکوف تخمین کرده است که احتمال روزهای نزدیک صحبت تلفنی میان پرزیدنت روسیه ولادیمیر پوتین و دونالد ترامپ دایر شود. در این بین صرف نظر از رضایت اوکراین به سازش آتشبس با روسیه، دو طرف همچنان حمله های هوایی به یکدیگر را ادامه دادند.
дар натиҷаи ҳамлаҳои мушакии русия ба шаҳри кривой рог ва одесса дар украина дар рӯзи 12 март камаш 5 нафар кушта шуданд. пеш аз ин русия ба шаҳри киев низ ҳамлаи васеъ анҷом дода буд. ҷузъиёт дар гузориши ҳамкорам Тоҳири Сафар. украина рӯзи сешанбе пешниҳоди амрико барои созиши фаврии оташбаси 30 рӯза дар ҷанг бо русияро пазируфт. Марко Рубио, вазири умури хориҷии амрико, дар бораи ин созиш баъд аз гуфтугӯҳои 9 соатаи мақомоти амрикоӣ ва украинӣ дар шаҳри Ҷиддаи Арабистони Саудӣ хабар дод. мо имрӯз пешниҳодеро ироа кардем ва украиниҳо пазируфтанд, яъне ворид шудан ба як созиши оташбас ва музокироти фаврӣ барои поён додан ба ин муноқиша. Рубио гуфт ки акнун ин пешниҳодро ба Русия мебарад. мо умедворем онҳо бале мегӯянд, ба сулҳ бале мегӯянд. Акнун навбати онҳост. ин таҳаввулот пас аз ҷанҷоли ошкорои раҳбарони ду кишвар дар Кохи сафед сурат мегирад. ихтилофу ҷанҷол сабаб шуд Доналд Трамп кӯмакҳои низомӣ ба Украинаро боздорад ва ба артиши он ҳам иттилооти ҳаётӣ барои ҷанг бо нерӯҳои Русияро надиҳад. дар иваз барои қабули пешниҳоди оташбас ба гуфтаи Майк Волтс, мушовири амнияти Кохи сафед, амрико фавран кӯмакҳои низомӣ ба Украинаро аз сар мегирад ва иттилои заруриро ҳам медиҳад. Доналд Трамп дар ҳавлии Кохи сафед гуфт ба зудӣ мулоқоте барои баррасии оташбас бо Русия сурат мегирад. умедворам ба зудӣ Путин ба созиш ризоят медиҳад ва иҷрояш оғоз меёбад. ин аз дидори охирин дар Кохи сафед ки шумо шоҳид будед фарқи бисёр бузург дорад. ин як оташбаси комил аст. Украина ризоят дод ва умедворем Русия ҳам розӣ мешавад. мо бо онҳо имрӯз ё фардо мулоқот ва умедворем муомила мекунем. агар не, ҳамин роҳ идома меёбад ва одамону мардуми зиёде ҳамчунон кушта мешаванд. Трамп афзуд ки онҳо дигар бора Зеленскийро ба Кохи сафед даъват карданд. хабаргузориҳои давлатии Русия гуфтанд мумкин аст ки мақомоти ин кишвар то чанд рӯзи дигар бо намояндагони амрико гуфтугӯ кунанд. Владимир Зеленский, раиси ҷумҳури Украина, ки дар Арабистони Саудӣ буд ва дар мулоқот ҳузур надошт, оташбасро пешниҳоди мусбат хонд. шумо барномаи ахбори радиои Озодиро тамошо доред. мақомоти Тоҷикистон арзиши харҷи имсолаи сокинонро барои адои ҳаҷи фарзӣ мушаххас намуда аз мардум хостанд ки танҳо бо роҳи қонунӣ ба он ҷо бираванд. сокинон ҳар дафъа аз монополия ва монеаҳо дар роҳи сафар ба ҳаҷи фарзӣ шикоят мекунанд. бархе ҳам барои адои ҳаҷи умра тавассути Русия ва Узбекистон мераванд. мавзӯъро ҳамкорамон Мирзонабии Холиқзод идома медиҳад. 56,800 сомонӣ ё зиёда аз $5,000 кумитаи дин дар Тоҷикистон харҷи имсолаи сокинонро барои адои ҳаҷи фарзӣ эълон кард. мақомот рӯзи 12 март гуфтанд ки нарх бо хадамоти зиддинҳисорӣ мувофиқа шудааст. ин пул ба гуфтаи онҳо ба харидани билети ҳавопаймо, меҳмонхона, хӯрок, хидмати роҳбаладон, иқомат дар Мино, Арафот ва Муздалифа, қурбонӣ, доруву бима ва боҷи давлатӣ сарф мешавад. аз зоирон хоста шудааст ки пулро ба таври ғайринақдӣ ба воситаи Орион банк бипардозанд. раёсати Орион банкро Ҳасан Асадуллозода додир арӯси президенти Тоҷикистон бар уҳда дорад ва муовини аввали ӯ Зарина Раҳмон духтари Эмомалӣ Раҳмон аст. гусели зоирони тоҷик барои адои ҳаҷи фарзӣ ба Арабистони Саудӣ дар нимаи моҳи май оғоз мешавад. масъулони кумитаи дин аз мардум хостанд танҳо бо роҳи қонунӣ ба он ҷо раванд, вагарна ҳудуди $13,300 амрикоӣ ҷарима ё 6 моҳ ҳабс хоҳанд шуд. ҳар сол зиёда аз 6,000 шаҳрванди Тоҷикистон барои адои ҳаҷи фарзӣ мераванд. мақомдорони тоҷик аз ҷумла раиси ҷумҳур борҳо аз сокинон даъват карданд ки пули ҳаҷ ба вижа ҳаҷи такрориро ба корҳои хайр ба мисли бунёди пулу мактаб ва роҳу иншооти дигар сарф кунанд. мухолифон ҳукуматро танқид мекунанд ки бо истифода аз нерӯву пули мардум мушкилоти иҷтимоиро ҳал карда нест.
برنامه ادامه میدیم. از 26 مارت سال جاری بر پایه قرار حکومت تاجیکستان مبلغ سند نابودسازی و یا اوتیلیزاسیون برای همه گونه واسطه نقلیات از روی نرخنامه نفت ستونیده می شود که 10 مرتبه گرانتر از پیش است. نگرانی های وجود دارد که چنین تغییرات به ارزش و عموما واردات واسطه های نقلیات به کشور بی تاثیر نمیماند. همکارانم بارود یوسفی و عبدالغنی عبدالوهاب تلاش کردند در این باره تفصیلات بیشتر به دست دارند. این ماشین ها نو به تاجیکستان آورده شده اند، ولی برای آنکه در جاده و کوچه های کشور به حرکت درآیند باید از قید گمرکی گذرند. همچنین در همین جا یعنی پایگاه یا ترمینال دوشنبه دوی گمرک برای آنها باید سند نابودی یا اوتیلیزاسیون گرفته شود. وارد کنندگان ماشین ها کم نگرانند چون ارزش چنین سند به مراتب بالا رفته به نرخ ماشین هم تأثیر خواهد داشت. از تغییر نرخ سردار خدمات گمرک تاجیکستان در نشست خبری اخیرش در ماه فوریه اطلاع داده بود. ارزشی نابودسازی یعنی مبلغ اوتیلیزاسیون این در بررسی در حقیقت قرار دارد که همین مبلغ باید هنگام واردات رویانده شود. چون که تا این روزه دوام یک سالی که مبلغ نابودسازی بگیم از جانب بازرسی دولتی اتومبیل هنگام به قیدگیری بگیم مبلغ رویانده میشه. بنابر قرار حکومت تاجیکستان از 26 مارت سال جاری صاحبان ماشین های سبکرو برای دریافت سند نابودی واسطه نقلیات باید 144 نشان دهنده یا 10,800 سامانی پرداخت کنند. الحال این نرخ 1,600 سامانی است. تاجران شتاب دارند که تا 26 مارت برای ماشین های وارد کرده خود سند محو به دست آورند. زیاده از 10 برابر بالا رفتن نرخ این سند به کاربران شبکه‌های اجتماعی امکان داده است که آن را یک راه دیگری پلکنی برای بودجه نامند. کارشناس فاضل جان فتح‌اللهیف میزان نوی مبلغ محو واسطه نقلیات را خیلی بلند می شمارد. به قول او زمینه‌های چنین نرخ معین نیستند. همچنین تجربه و معیارهای بین المللی و هم درآمد واقعی ساکنان به نظر گرفته نشده‌اند. مشکلی اساسی در آن است که آنها با اینوبت نگرفتند درآمدناکی خود مردم رو، سطح درآمدناکی مردم رو، آن فایزناکی، آن مبلغی که از طرف مردم علل خصوص تاجرانی که با خرید و فروش دائمی ماشین‌های سبکرو مشغولند، برای آنها اکنون یک ضرر، یک همین ساحه تجارت یک ضررآور شد. این انتظاری ها هم صدا می دهند که واردات ماشین به کشور کاهش خواهد یافت. این هم در حالی که پس از منع آوردن ماشین های تا سال 2013 واردات کم شده است. به گفته خدمات گمرک تاجیکستان سال گذشته به کشور نزدیک 50,000 ماشین سبکرو وارد کرده شده است که نظر به یک سال پیش حدود 40% کمتر بوده است. باید گفت بالا بردن پرداخت برای نابودسازی نقلیات وارد شونده برای کشورهای آسیای مرکزی پدیده نو است. در قزاقستان این مسئله جنجال برانگیز شده است. 10,000 نفر در این کشور زیر مراجعتنامه امضا گذاشته از مقامات پایین بردن مبلغ را تقاضا کردند. اما ملاقات منصبداران هر بار با فعالان و مؤلفان مراجعتنامه با جنجال می انجامد. و یک خبر دیگر هم داریم. دادگاه گرجستان رئیس جمهوری سابق این کشور میخائیل ساکاشویلی را به 9 سال زندان محکوم کرد. بخش گرجی رادیو آزادی روز 12 مارت نوشت که مقامات گرجستان او را به تصرف 9 میلیون لاری یا بیش از 3 میلیون دلار بودجه گناهکار دانستند. قبلا ساکاشویلی با گناه سوء استفاده از منصب به 6 سال حبس محکوم شده بود. میخائیل ساکاشویلی از ماه اکتبر سال 2021 در محبس است. او را هنگام بازگشت از خارج به گرجستان دستگیر کردند. و برنامه ما در همینجا با آخر میرسد. سپاس از آنکه آن را تا آخر تماشا کردید. خبرگزاری‌های بیشتر چون همیشه میتوانید درباره حادثه‌های تاجیکستان و جهان در وبسایت azadi.org و صفحه‌های رادیو آزادی در فیسبوک و اینستاگرام، ایکس و تلگرام، تیک تاک و یوتیوب دسترس کنید. فردا شما را منتظر خواهیم بود. خود را احتیاط کنید و خدا نگهدار.